السلام عليكم خوتي خياتي، ان شاء الله تكونوا bien، الصحة لاباس. normalement سمعتوا بحكاية واش راهو صاري في تونس، واللي حرقوا الاعلام واللي راهم يسبوا في المجاهدين تاعنا، وكثير منكم ماهوش فاهم واش كاين وعلاش وشكون ومن هو السبب هذه الفتنة. لاخاطش ما كاش فتنة بلا ما تكون ايادي هي اللي دير الفتنة هذيك. معليش خاوتي، دوك نوري لكم واحد الفيديو هكذا تاع العلويين، هاني عطيت لكم تلميح تاع العلويين اللي في تونس واش داروا، خرجوا في واحد المسيرة. اسمعوا واش راهم يقولوا ومن بعد نفهمكم واش كاين. تونس حرة والإسلام على برا. فهمتوا العلويين وش حبوا يديروا؟ حبوا يطردوا الإسلام تونس، ماهوش خارج عليهم الإسلام. فهمتوني خوتي؟ صح. نزيد لكم معلومة كاين بزاف منكم اللي ما على بالوش بها. داروا غير ما واحد الدستور في تونس، الدستور هدايا كيف حنفهمكم la famille يسمعوا باش يمارسوا البغاء بكل حرية، فهمتني؟ في تونس وفوطاو عليه 2.5 ملايين تونسي. سما وش حب يقول؟ 2.5 ملايين تونسي هادوما العلويين، هادوما اللي حبوا يخرجوا الاسلام من تونس وراهم حابين تونس تروح في داك الشيء، مع واحد الطرف اللي هو راهو يدير في الفتنة هادية. دوك نوري لكم واحد الفيديو تفهموا وانتم تعرفوا العدو تاعنا الاول. دوك نوري لكم فيديو زيدوا تفهموا مليح مليح خاوتي. في الشأن الجزائري، قالت منظمة هيومن رايتس ووتش إن السلطات الجزائرية طردت منذ بداية شتنبر الماضي آلاف المهاجرين وطالبي اللجوء المنحدرين من إفريقيا جنوب الصحراء إلى النيجر. وحسب المنظمة الدولية فالسلطات الجزائرية طاردت أكثر من 3400 مهاجر من 20 جنسية على الأقل، منهم 430 طفلا و240 امرأة. شتو الفتنة منين تبدا، منين تنتشر الفتنة؟ bon الإعلام هو اللي ينشروا به الفتن في العالم كامل، وكامل تعرفوا شكون اللي حكم الإعلام. تبعوا تفهموا مليح مليح خوتي. وأكدت المنظمة الدولية أن السلطات الجزائرية قامت بتفريق المهاجرين المطرودين عن أطفالهم. سمعتوا الاتهامات الخطيرة، التفريق العائلات عن أطفالهم أو تفريق الأطفال عن عائلاتهم. اسمعوا وش يقول. وحسب المنظمة فقد فاق عدد الأشخاص المطرودين إلى النيجر من الجزائر أكثر من 16,000 مهاجر. للتعليق حول طرد الجزائر لآلاف المهاجرين الأفارقة إلى النيجر نتابع توضيحات صبري الحو الخبير في شؤون الهجرة والقانون الدولي من مكناس متحدثا. سمعتوا منين خوتي؟ البلاصة منين؟ صح دوك نعاود لكم تسمعوا مليح. من مكناس، من مكناس. ها هي المخزن، هي المخزن راهم يلعبوا الورق كامل باش يديروا الفتنة في الجزائر. يا ما قدروناش في ال côté تاع الغرب، روحنا ال côté تاع الشرق، ضربوا تونس بالعلاويين اللي معاهم. فهمتوا الخطة كيفاش راهم يخطوا اسرائيل؟ bon هما اللي مشوا، على بالكم هما اللي مشوا المخزن. فهمتوا كيفاش حبوا يضربوا استقلال الجزائري، حبوا يديروا لنا فتنة، راهم يحوسوا على البلايص، هم كل يوم يسيو لنا بلاصة هكذا ويشوفوا. دوك هذه الضربة الاخرى ضربونا في تونس، ضربونا من تونس لاخاطش عندهم اكثر من 2.5 ملايين علاوي تما. فهمتوا علاش راهم يطيحوا لكم توانسة؟ ماشي توانسة هذوك اللي راهم يطيحوا لكم، توانسة الحقيقيين ما يديروش هكاك، توانسة رجال. هذوك العلاويين اللي حبوا يطردوا الاسلام. صح تبعوا سمعوا هذا الروبورتاج بعد نوريكم واحد العفسة شابه بزاف. ميدي ان ياك، ميدي ان تي في صحيت. هاي تشوفوا ميدي ان، لا هنايا واش راهي مكتوبة؟ ميدي ان تاع من هادية كنت قراو تحتها طنجة، طنجة Maroc. شتو الفتنة منين راهي تجي خوتي؟ شتو الفتنة كيفاش، شكون اللي راه يدعم في الفتنة هذه وشكون اللي خطط لها الفتنة. Bon، التخطيط باينة، التخطيط تاع الكيان والتطبيق من المخزن، من الكلاب. Eh oui، فهمتوا شكون الاعداء تاعكم مليح. بالك ويا خوتي، معليش زيدوا تبعوا الفيديو زيد تفهموا مليح. زملاء في إذاعة ميدي 1. الوقت الذي تتساهل فيه الدولة والسلطات الجزائرية مع مواطنيها فيما يشبه بالفرار والهروب الجماعي من الجزائر في اتجاه إسبانيا، فإننا نلاحظ أنها تتشدد مع المهاجرين القادمين من دول جنوب الصحراء، بحيث أنها تعمد إلى إرجاعهم فورا ودون المرور عبر سلطة ومراقبة القضائية، وهو ما يتناقض مع التزامها الدولي سواء المتعلق بحقوق وحريات المهاجرين أو حتى فيما يتعلق باتفاقيات اللجوء، بحيث أن من بين هؤلاء المهاجرين من يحتاج فعلا وحقيقة إلى الحماية، وأنه هرب من وطنه اضطهادا وسعيا من أجل توفير الحماية. نتوما المواطنين تاوعكم ما رحمتوهمش، المواطنين تاوعكم قتلتو شحال من واحد، شحال من واحد عذبتوه، شحال من صح عندكم. donc ما كنتش راح نوري لكم les vidéos، بصح دوك ندير لكم كاش فيديو ولا زوج نوري لكم واش راهم يديروا لهم. والله كندعو العالم وكندعو المنظمات، كندعو اي واحد خصو ينظر هذه المسالة هذه، كيفاش كنشوفوا في رمضان الدروس الحسنيه الرمضانية، وانا في نفس الفترة في رمضان نفسه وفي نفس الوقت كيدخلوا فيا القنينه. والله عار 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 اخوتي، عار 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 اخوتي عار، والله لا عار، بالله عار. في نفس اليوم في نفس رمضان دروس الحسنيه عبر الاقمار الاصطناعيه وعبر القنوات المغربية، وانا كيدخلوا فيا القرعة الفنانة. مش عار صاحبي، والله لا عار اخوتي المغاربة، عار اخوتي. والله الا غير سمحوا لي بالله، غير سمحوا لي بزاف، انا هذه غير على المغربية ديالي، وغير على هذه اللي جعلني ننفجر هكذا، لان هذا الانسان اذا وزن هذا العمل بهذا العمل اين يرى نفسه؟ اخوتي المغاربة الله يجزيكم بخير، راه التاريخ غادي يقرا علينا، راه التاريخ كله غيقرا علينا، راه ولادنا والاحفاد والحفاده ديالنا غادي يقراو علينا. شنو غيقراو علينا؟ غيقراو علينا اننا كنا كنصور كنعملوا دروس حسنيه رمضانيه ومعها التعنيف زمان يضربون القرع ويضربون المسلم على قضيبه ليقطعوا سلالة الاسلام. وش هذا عار، والله عار بالله. ونضيفكم ان في هذيك التماره راه بزاف ديال الاخوة قتلوهم، ماشي غير انايا، راه بزاف ديال الاخوة قتلوا الدكتور محمد بوليت في 2003، وقتلوا الاخ عبد الحق مول الصباط، وقتلوا الشيخ زكريا الميلودي بالقنيطره، وقتلوا الشيخ الامين هنا في السجن هذا في 2009، والاخ يونس العينوس بسالة في عام 2000 في عام 2006. راه بزاف اللي ماتوا بهذا الشيء هذا. وعاد دابا حاليا انا كنطالب للمنظمات العالمية، انا كنطالب للمنظمات العالمية الحقوقية كانت او القضائية او كانت الاجتماعية او كانت اسلامية، كانت مغربية وغير ذلك، كنطالب بهم الله يجزيكم بخير. اذا كنا حنا كنكذبوا عليهم هاد الناس، هذه راه عصابة كاينه في المغرب، انا ما كنتهمش اي واحد، انا كنتهم غير العصابة اللي عملت لي هادشي هذا. العلماء المسلمين، الائمة المسلمين اللي تاع الحق تاع الصح، كاع قتلوهم وعذبوهم وداروا في بلاصتهم الدومة تاعهم العلويين، كيما هذاك اللي راهو يصلي بالميمي 6. فهمتوا كيفاش قضاو على الاسلام؟ صح، زيدوا سمعوا. تعرضنا لابشع المعاملات، التعذيب، قضية التعذيب ايها الاخوان. تخيلوا معي انهم لما قاموا بمداهمة المنزل واشبعوني ضربا وركلا ورجفا وبصقا، اسقطوني على الارض، خلعوا ملابسي فاخرجوا بلا ما نقول، بداوا يتبولون علي على وجهي وعلى جسدي كله، بداو كيقولوا عليا وكيقولوا لي قول عاش الملك. ما حبيتش نكمل لكم، لاخت فيها كلام خاطر خاوتي، كاين بزاف les vidéos، هذا لازم ندير لكم عليه vidéo spéciale. نكمل القضية تاعنا تاع تونس من بعد ساعة. وهذه السياسة وهذه الخطة التي تتبعها الجزائر إنما تتناقض التزامها الدولي، تتناقض مع الاتفاقيات الدولية المتعلقة بحقوق الإنسان. نتوما تعرفوا حقوق الإنسان؟ نتوما ربي يعذبكم، يشويكم نتوما ربي. صح خوتي، دوكا نوريكم التوانسة تاع الصح وين راهم التوانسة، باش تعرفوا بلي ماشي التوانسة خاطيهم. هذوما الجزائريين اخواتنا، رانا عائلة واحدة ودم واحد. شكون حامي ظهرنا؟ شكون حامي تونس؟ هي ما الجزائر حميتنا. شكون اللي حامينا؟ احنا حميتنا الجزائر. شحالنا؟ شحالنا؟ شكون اللي عندنا؟ عندنا طق. الجزائر هي حميتنا. تجيني شكون؟ تجيني خويا واخوك انت وخويا هذاك. امشي انت للجزائر وقول لهم تونسي، حتى ما عندكش فلوس تاخذ وتبات وتاكل وتقعد، وهما قال لك زاد يجيبنا. عاجبك انت خسرنا خاطر الجزائر؟ شوف السياحة ماتت والاقتصاد مات في تونس. علاش؟ شكون اللي خالها هذه؟ تونس أولا دولة شقيقة بأتم المعنى. الجزائر سند لتونس، لما تكون سند واقفين، لأن أولا من واجبنا التاريخي، دماءنا امتزجت حتى في الثورة وقبل الثورة، وشقيقة تونس عمرنا ولا شفنا منها يعني شيء سلبي. السلام عليكم. والله مضطر، عملت مرة مداخله في الموضوع هذا، ما باش نعاود نرجع باكثر ربما تفصيل ولا تو. هذه التلاسن بين معناها ناس من الجزائر وناس من تونس. احنا دولة قوية واحنا كذا واحنا عندنا البترول ونعطي وعطيناكم ووكلناكم. ساعة واحد كي يتكلم، يا اخي انت رئيس الجمهورية، والتوانسة ماكم تجي وتداوي وعندنا ايه، ما يجي يداوي عندك ما بفلوسه. عامل عليه كان يمشي لفرنسا ولا يمشي بقى تونس قريبة، يجي حتى بالسيارة نجم يجي، بحيث ما ثماش واحد عامل مزية على واحد، وما ثماش واحد يتكلم باسم الناس. واحنا مش الجزائر برك، الجزائر وليبيا ومصر، كل شعب واحد. احنا قسمنا الاستعمار يا ناس. فما عباد نقعد بها كرام، فما شباب هكا دم سخون ومش مثقف وكذا، فهمت؟ نفهموا، تكلم كما جاء، كما قال دربوكه وما دربوكه واحد، يعني الدهماء هذا جماعة الرعاع. اما ناس نشوف ناس منها من هيئتهم هكا ظاهرية محترمين هكا ومنها نستناو منهم كلام عقلاني. لا، انا ناس تتكلم، فهمت؟ واحنا عندنا طبه واحنا عندنا مرشتو، معناها ما يستقيمش لا من هذا الطرف ولا من هذا. الجماعة اللي يقولوا احنا عندنا الطب، ولا حتى الجزائريين عندهم طب. تو معناها اللي باش تشد l'Institut Pasteur تاع باريس هي جزائريه. هذوما التوانسة تاع الصح خوتي، ماشي هادوك اللي راهم يديروا واش يديروا، هادوك القلة، هادوك العلاويين، هادوك العملاء تاع الموساد يا خوتي. سما ديروا حسابكم، وديروا حسابكم باللي رانا في فتنة كبيرة خوتي. الجزائر راهي مستهدفة، وهادي المعلومة تعرفوها كاع بلي الجزائر راهي مستهدفة من طرف الموساد والمخزن. راهم يحوسونا على عفسة كيفاش يديروا لنا الفتنة ويخلطوها يا خوتي. ديروا حسابكم وخلاص. L'essentiel خطونا بالفتنة مع التوانسة، وعرفوا واش ديروا خوتي، وما تطبعوش بسليفكم، فهمتوني خوتي؟ L'essentiel خوتي ما تنساوش j'aime، abonner، عبزو جميع قفلة تعبز، عبزو باش يلحق الفيديو هذا الشعب الجزائري والشعب التونسي، يفهموا الفتنة اللي راهي صارية وشكون اللي مدبر لها. خوتي نتكل عليكم، تهلاو لنا في روحكم، صلى الله على رسولنا الكريم صلى الله عليه وسلم، والسلام عليكم.